السلام علیکم۔ گلیں چاروکاں، سعید نظر ءِ سلام ءَ قبول بکنے۔ شمارا عید مراد بات۔ مروچی ما اے ساز و زیمل ءِ یک باز وشیں یک پروگرامے شمے واسطہ جوڑ کتا۔ انشاءاللہ شمارا باز دوست بی اور انجوائے بکنے۔ انشاءاللہ اے آرٹسٹ ما مرچی ادا انوائٹ کتگاں نا، شمارا انشاءاللہ باز شر لگا۔ اور مئے کرا دو گشندہ ما لوٹائینتگاں، ماشاءاللہ باز وشیں۔ یک پہلا سنگر جو ہستے منی کرا ساجد حیدرانی، اور دومی ہستے منی کرا شکیل قاسم۔ انشاءاللہ اے شمارا باز انجوائے شمی واسطہ پیش کناں۔ تو ما ادا چہ دیمتر شمئی گونا یک دگہ گپے کناں کہ واجہانی نیمگا ما رواں۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام استاد۔ چونے تو ساجد، جوڑ وشے؟ ٹھیک ٹھاک استاد، تو گپا واجہ خیر خیریت؟ الحمدللہ۔ عید مراد بات ترا۔ مبارک ترا بھی۔ شکیل قاسم تو چونے بیٹا، جوڑ ئے؟ جوڑ وش۔ طبیعت وشے تئی؟ ہاں؟ الحمدللہ۔ عید مراد بات ترا۔ خیر مبارک۔ گلے راجے گوما ہور۔ بلوچ قوم ءِ گونا ہور۔ خیر مبارک، خیر مبارک۔ مانی کلام ءَ ساجد۔ شمی عید بارے ساجد چون گوستا؟ منی عید استاد، سجے شپ تو ترا خبر ہے کہ بازارے سرا، شاپنگ سرا گوستگا۔ جی۔ صبح پدا نماز کتے اتکگے، مہمان اتکگا، آئینی گونا کمو نشتہ اتکگے، کمو وشی چیز وارتا۔ ہاں۔ میٹھا میٹھا وارتا تو؟ جی ہاں، بالکل، میٹھا، شیرکنیں چیز وارتا۔ جی ہاں، بالکل۔ میٹھا جیسا کہ سوئیاں۔ ہاں، جی ہاں۔ شیر قورمہ۔ ہاں۔ ماشاءاللہ۔ یا ذمہ معمول میں سو عیدے جو استے نا خاص ڈش ہے نا۔ جی ہاں، بالکل۔ دگہ ایشا چے اوار چے مصروفیات بیتگاں؟ ایشی چہ علاوہ استاد منی مصروفیت ایشی کہ ما نوکیں البم کنگیاں۔ الحمدللہ جو عیدا ریلیز بھی کتگاں۔ انشاءاللہ عنقریب جو استا منی یکے گانا اردو چینل آ پیداک ایں، آ بھی شمارا انشاءاللہ ما اش کنائینا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ انو تو مارا کوئی یک شرے وشے سوتے مارا مئی گلے چاروکانا تو پیش سنا گوش دارے۔ استاد کہ پرانا سوتے، 27 سنچائی آئی بلوچی توکا ہے، بلے آئی شاعری جو استا زبیر ساحل شاعری ہے، اچھا۔ آ سندھی توکا ما شاعری کتا۔ باز مشہور گانا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ انشاءاللہ متی، منی البم میں گشتگے سوت ہے، ما وتی ویورسانا اش کنائینا۔ گڑا ما برویں دیمترا برویں۔ بالکل، ہاں؟ بالکل استاد۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ساجد، باز وش، باز جوان۔ منی کلا ہمے گل چاروکانا بھی اے گانا باز دوست بیت۔ اے دو زبان ءِ توکا اے سانگ اتا شمئے دیما ساجدہ پیش کت، بلوچی اور سندھی۔ تو ایشی ءِ توکا اے شاعری ءِ بارے ءَ منا ساجد ءَ پیسرا منا گوشتگ اتا کہ استاد، اے شاعری جو استے، ما چے حساب ءَ اے جوڑیتا وغیرہ بیتا۔ ساجد، تو اے شعر بلوچی اور سندھی ءِ توکا جوڑ کتا۔ استاد، اے گانا منی ذہنا بوتا، باز پرانا گانا ہے، باز مشہور ہے، پاپولر ہٹ گانا ہے۔ باز منا دوست بھی بوتا اے گانا۔ تو ما یک ہوٹلی سرا ما وتی شاعر گونا نشتہ بیتگوں، چائے ورگا بیتگوں۔ تو یک منظر سامنے انچو اتک، ما وتی شاعر گو، زبیر ساحل منی شاعر نام ہے، جی ہاں۔ بینس کالونی نشتہ، ما یہ گوشتا، ما، زبیر بھائی، یار اس پر مجھے شاعری کر کے دے دو آپ۔ تو بیٹھے بیٹھے جو ہے نا، ہمودا نشتے کہ ما چاہ ورگے، ہما ٹائما یہ شاعری کتا۔ سمجھو، 10 منٹ توکا یہ ماشاءاللہ شاعری کتا کہ چھلے چھلے وارن دل کئی قابو۔ او چھلے چھلے وارن دل کئی قابو، آہے تو میں جادو۔ واہ، استاد، واہ، اسائی سنچائی ما بلوچی زرتا، پدا کمو ما چینج کتا، انترا جو استے ما سندھی توکا شے نا، باز وش کتا، باز وش، باز وش۔ مہربانی۔ منی کلا گلے چاروکانا بھی دوست بیت منی کلا۔ انوں ما شمارا انوں دومی منی آرٹسٹ ءِ، منی گشندہ ءِ، باز وش ءِ، کسانیں نودربر مئی آرٹسٹ ءِ گشندہ، مئی شکیل قاسم۔ شکیل جان، چون ئے تو؟ جوڑ وش اچھے؟ سر۔ ہاں، تو یہی چو بارے گزرت مرچی صوبے سرے؟ بس ہما سمجھو دوشگی بے وابی۔ ہاں۔ خبر رمضان ءَ مردم عادت بیتا نا شپا بے وابی ءَ۔ نی سمجھو دوشی بھی جو استے نا واب نیت کنی، مثال ما ہما یاگئیں۔ ہاں۔ پدا انچو ات کہ پدا تئی پروگرام ءِ تہا بارزو، تئی باز باز منتوار کہ شما مارا پدا یک رندے وش نیوز اتکا موقع دا۔ شما لک منتوار آں۔ او نوں مرچی مارا بارے چے گوشدار نے، من کلا یک آروسی سوتے تئی ما آوازا گوش داشتگ بیتا، باز منا باز پسند یا۔ نا؟ منی کلا تو آئیا ادا ہم تو مئی گلے چاروکانی واسطہ یہ سوتا بگوشے۔ جی استاد۔ تو مئی یک دو سے سالوک بھی ہستا ماشاءاللہ۔ آنی انو ہمیں دیمے ہفتگے توکا آنی آروسے بھی۔ اللہ پاک ہے نا۔ عزیز بلوچ۔ جی ہاں۔ فراز بلوچ۔ جی ہاں۔ اور فرید بلوچ اور سعید بلوچ۔ من نیا سعید بلوچ، ضمیر بلوچ، اے چار بیتاں۔ انگا دگہ یکے بھی منی کلا، انگا دیما یکے پنچ منی کلا، ہاں، مصدر۔ نا؟ ہاں، صحیح۔ تو انشاءاللہ بچا اے سوتا شمارا شکیل شید پیش کا۔ شکیل بول چیا میں سوتا؟ من گلا بالا یک گانے تو گشتا۔ من یاد ات، من گلا بالا۔ دل گلا بالیں۔ نا؟ اشیا تو منا گوشدارین، نا؟ باز منی گلے چاروکانا بھی گانا باز دوست ہے۔ باز باز منتوار۔ بیائیں گلے چاروکا، انو شمی دیما شکیل جو ہستے، من گلا بالا، نا، دل گلا بالے شمی دیما پیش کنتے، یہ سوتا گوش بداری۔ من گلا بالا مرچی دل گلا بالے۔ من گلا بالا مرچی دل گلا بالے۔ اردو کے عزیز جان تئی سالوکی حالے۔ اردو کے پراز جان تئی سورے حالے۔ او من گلا ہلے گلا، من گلا بالا مرچی دل گلا بالے۔ من گلا بالا مرچی دل گلا بالے۔ اردو کے پری جان تئی آروس حالے۔ اردو کے مدثر تئی سورے حالے۔ گوشتا منارا تئی گلے نشانا، بانور انچی ترا رستا جہانا۔ ہلے ما گوشتا، او جانی ما گوشتا، ندرا ما گوشتا، گوشتا منارا تئی گلے نشانا، بانور انچی ترا رستا جہانا، رستا جہانا۔ ہلے گلا، ابو گلا، من گلا بالا، مرچی دل گلا بالے۔ من گلا بالا، مرچی دل گلا بالی۔ اردو کی صحیح جان تیارو سیالی۔ اردو کی ضمیر جان تئی سورے آلی۔ ماشاءاللہ۔ دوش مروچیگی شما دستا مدارے، عزیز جان سیرا شما محفل دارے۔ روچ مروچیگی شما چاپا مدارے، صحیح جان سیرا شما محفل دارے، محفل دارے۔ ہلے گلا، من گلا مگارا گلا، من گلا بالا، مرچی دل گلا بالے۔ من گلا بالا، مرچی دل گلا بالی۔ اردو کی صحیح جان تیارو سیالی۔ اردو کی پراز جان تئی سورے آلی۔ من گلا بالا، مرچی دل گلا بالی۔ من گلا بالا، مرچی دل گلا بالی۔ اردو کی ضمیر جان تئی سورے آلی۔ اردو کی مدثر تیارو سیالی۔ اردو کی مدثر تئی سالونکی آلی۔ مدثر جان کسانی وتی گوار دلائیں، تئی جان کسانی وتی مات دلائیں، عزیز جان کسانی وتی گوار دلائیں۔ باز وش شکیل جان، باز وش۔ منی خیال ءَ اے آروسی سوت شمارا باز وش لگت۔ چیا کہ مئی عید ءَ، عید بھی مئی واسطہ باز یک مزنیں خوشی ءِ مئی واسطہ روچے نا، اور سیر آروس بھی مئی واسطہ خوشی ءِ روچاں۔ تو ہمشی حوالے ءَ چہ ما عید ءِ گوما اے دوئیں چیز ہور کتاں۔ ادا زیرگا یک اوشتے، انشاءاللہ پدا ما شی دیما ساڑی بئیں۔ بعد ما شی دیما پدا دو حاضر بیتاں اور انوں ما شمارا برگیاں ساجد حیدرانی ءِ نیمگا۔ انشاءاللہ شمارا ہم دگہ شریں، باز شریں سوتے شمی دیما شی، شمی نظر کنتے، شمارا دوست بھی بیتے انشاءاللہ۔ چون گوش بداریت۔ ساجد، انی تو مارا بارے چی گوشدارینگ ءَ ئے؟ استاد، یکے منی شریدار منی مستر برات بھی ہستے، مئے دوئیں یک استاد شاگرد بھی ہستے، طفیل سنجرانی ءِ گشتگیں سوتے۔ ماشاءاللہ۔ تو ما کوشش کناں کہ آئی شمئے دیما، ناظرین دیما ما آئی پیش کناں۔ سوہنا لگدا ہے علی والا۔ واہ، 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 واہ۔ گلیں چاروکاں، انو بیائے گوش داریں سوتا ساجد حیدرانی ءِ آوازا۔ سوہنا لگدا ہے علی والا، او پیارا لگدا ہے علی والا۔ سوہنا لگدا ہے علی والا، پیارا لگدا ہے علی والا۔ کسے وے میدان وچوں جا سن لے، سن لے، سن لے، نہیں او بچدے علی والا، او سوہنا لگدے علی والا، پیارا لگدے علی والا، سوہنا لگدے علی والا۔ علی مولا، مولا علی مولا، علی مولا، مولا علی مولا۔ ہو انج دی جرت کیتی سید، وچ تاریخ بچا گئی ہے۔ علی مولا، مولا علی مولا، علی مولا، مولا علی مولا۔ ہو انج دی جرت کیتی سید، وچ تاریخ بچا گئی ہے۔ بندیاں دے وچ اک بندے دی انج دی شامت آ گئی۔ چڑھ کے منہ دے اتے حسینی بولے نانا، انج بجدے علی والا، او سوہنا لگدے علی والا، سوہنا لگدے علی والا، پیارا لگدے علی والا۔ علی مولا، مولا علی مولا، علی مولا، مولا علی مولا۔ ہو مار کے بودلا سائیں جس دم ہانڈیاں دے وچ پایا ہے۔ علی مولا، مولا علی مولا، علی مولا، مولا علی مولا۔ ہو مار کے بودلا سائیں جس دم ہانڈیاں دے وچ پایا ہے۔ زیور بدلے لال سخی دے، جوش شہباز نوں آیا۔ چڑھ کے منہ دے اتے حسینی بولے نانا، انج بجدے علی والا، او سوہنا لگدے علی والا، سوہنا لگدے علی والا، او پیارا لگدے علی والا۔ علی مولا، مولا علی مولا، علی مولا، مولا علی مولا۔ کملی والا ہے۔ حسن عباس ویر نے میرے، میاں کرما والا۔ چڑھ کے مودی اتے حسینی بولے نانا، انج بجدے علی والا، او سوہنا لگدے علی والا، سوہنا لگدے علی والا، او پیارا لگدے علی والا۔ کسے وی میدان وچوں جا چن لے، چن لے، چن لے، نہیں بجدے علی والا، او سوہنا لگدے علی والا، او پیارا لگدے علی والا، او سوہنا لگدے علی والا، او پیارا لگدے علی والا، سوہنا لگدے علی والا۔ باز وش ساجد جان، باز وش، باز جوان، ماشاءاللہ، ماشاءاللہ۔ انو ما روگے دومی سنگرے نیمگا، شکیل قاسم ءِ نیمگا۔ چارے انو شکیل وشی توارا مارا چے گوش دارینی۔ جی شکیل۔ جی استاد گوش۔ چے بارے گوش دارینگے؟ منی یک وتی سونگے، بلکہ چک چکانی دپا اے۔ اماں ما گرانے منا دوستی پلانی، اگاں نزرتے منا گڑا دزا برانی۔ من وتی گوشتگیں سوتے۔ بالکل، بالکل زبردست۔ ما روگے نوں ہمے سوتے نیمگا۔ گلے چاروکا، انشاءاللہ شما بچارے شکیل وتی دلے گپانا چو درشان کنتے۔ جی شکیل۔ برانے، اگاں نزرتے منا، یعنی دزد برانے، اماں مگرانے۔ منا دوست اداری، دوست ما داراں، اگاں بچا کسے یار وتی حالا بچاراں۔ منا دوست اداری، دوست ما داراں، اگاں بچا کسے یار وتی حالا بچاراں۔ یک یک کشا من اچ بروتا منانی، اماں مگرانی، منا دوست پلانی، اماں مگرانی، منا دوست پلانی، اگاں نزرتے منا جنی دزد چم و دلائیں، پما سور و دلائیں، دنیا بیکار چی منی بانو روائیں۔ منی چم و دلائیں، پما سور و دلائیں، دنیا بیکار چی منی بانو روائیں۔ ساہو منی جانے، ساہو منی جانے، ہر پیم مزیرانے، اماں مگرانے، من دوست پلانی، اماں مگرانے، من دوست پلانی، اگہ نظر دے منا، جنی دز برانے، اگہ نظر دے منا، جنی دز برانے، اماں مگرانے۔ پرویز تو کتا منت، منی ماتی منی جنت۔ پرویز واگنوکی شما باز کتا کنا۔ پرویز تو کتا منت، منی ماتی منی جنت۔ پرویز واگنوکی شما باز کتا کنا۔ رندا گپ ہمے با، رندا گپ ہمے با، تئی سیاد وارثانی، اماں مگرانے، من دوست پلانی، اماں مگرانے، من دوست پلانی، اگہ نظر دے منا، جنی دز برانے، اگہ نظر دے منا، جنی دز برانے، اماں مگرانے، من دوست یا جانی، اماں مگرانے، من دوست پلانی، اگہ نظر دے منا، جنی دز برانے، اگہ نظر دے منا، جنی دز برانے، اگہ نظر دے منا، جنی دز برانے، اگہ نظر دے منا، جنی دز برانے۔ باز وش، باز وش شکیل جان، باز وش، باز جوان، ماشاءاللہ۔ ما وتی ساز و زیملے دیوان ءَ برجاہ داریں۔ ما نی ہچ بریک نہ کئیں، انوں ساجد ءِ نیمگا ما رئیں۔ پدا ساجد وشی توار ءَ مارا چے گوشدارینی؟ جی ساجد، چے گوشدارینے بارے؟ استاد، انی یکے انچیں سوتے ما شمارا گوشداراں۔ آئی توکا منا ہمائی جو بچی کی سیر نبی نا، آ وتی اماں ءِ گونا فریاد کنگ ءَ۔ تو ما اے گانا جتا جتا وتی اماں ءِ دیما، املی، املی منی سیرا بدے، املی، املی منا سیرا بدے۔ تو انی ماشاءاللہ اماں منی سیر منی دئیگا ایں۔ اے گانا اشکنگا چہ رند۔ اے شاعری استے لالا نعیم ئیگ اے اور ماشاءاللہ زبردست طرز اے، گڑا ما اے شمے دیما پیش کنگا۔ باز وش ساجد، باز وش۔ اے گانا ما آنی واسطہ ما ڈیڈیکیٹ کنیں کہ آنی مات آنا سیر نہ دئیگا۔ ظلم اے آنی گوما۔ ظلم اے۔ جی گلیں چاروکاں، ساجد توارا ما اے سوتا شما گوش داریں۔ املی، املی او املی، منا دوستے جنے، منی سیرا بدے، اما منی سیرا بدے، منی سیرا بدے، اما منی سیرا بدے۔ املی او املی، منا دوستے جنے، منی سیرا بدے، اما منی سیرا بدے، منی سیرا بدے، اما منی سیرا بدے۔ ما مدام گشاں، تو سیر بکا بچے سیر بکا۔ اے کلی والا منا مدام گشاں، تو سیر بکا ساجد سیر بکا، تو سیر بکا ساجد سیر بکا۔ املی، املی او املی منا دوستے جنے، منی سیرا بدے اما منی سیرا بدے، منی سیرا بدے اما منی سیرا بدے۔ اے سنگت منارا مدام گشاں، تو سالونک بن ساجد سالونک بن۔ اے سنگت منارا مدام گشاں، تو سالونک بن ساجد سالونک بن، تو سالونک بن ساجد سالونک بن۔ املی، املی او املی منا دوستے جنے، منی سیرا بدے اما منی سیرا بدے، منی سیرا بدے اما منی سیرا بدے۔ املی او املی منا دوستے جنے، منی سیرا بدے اما منی سیرا بدے، منی سیرا بدے اما منی سیرا بدے، منی سیرا بدے اما منی سیرا بدے، منی سیرا بدے اما منی سیرا بدے۔ باز وش، باز وش ساجد حیدرانی، باز وش بھائی۔ انو باز زبردست، باز جوان۔ منی خیالا منی گل چاروکا شمارا بھی دوست بیت۔ انو ما رویں وتی دومی سنگرے نیمگا، شکیل قاسم نیمگا۔ ہاں برے شکیل، تو مارا وشی توار وتی چے مارا نو برے گوش دارینے۔ یک سوت استاد من وتارا باز وش دوست بی، سک منا باز دوست بی۔ امید کناں کہ منی گل چاروکانا بھی باز باز دوست بی۔ سبزے جنک شیر و شکر لبزے جنک۔ ماشاءاللہ، مپتا مکاں بدنام منا، من کہ تئی عاشق نیاں لبزے جنک۔ انچو ترا دوست ہے نا شکیل جان، انچو مارا بھی دوست بی اور مئے گل چاروکانا بھی دوست بی۔ چے خیال ہے گل چاروکا؟ بیائے نو شکیل جان ءَ چے گوش بدارے۔ سبزی جنک شیر و شکر لبزی جنک، سبزی جنک شیر و شکر لبزی جنک۔ مپتا مکاں بدنام منا، مپتا مکاں بدنام منا، من کہ تئی ہل من کہ تئی عاشق نیاں۔ سبزی جنک شیر و شکر لبزی جنک۔ تو دوستی ءِ گپاں جنے، تیرے دل ءِ منی کپاں جنے۔ ہلے تو دوستی ءِ جانا، تو دوستی ءِ، اللہ تو دوستی ءِ، تو دوستی ءِ گپاں جنے، تیرے دل ءِ منی کپاں جنے۔ زیرگ نبی دل چو کنا، زیرگ نبی دل چو کنا، من کہ تئی ہل من کہ کنگی نیاں تبزی جنے، شیر و شکر لبزی جنے۔ تئی گلڑی رکاں گلاں، شررنگیا جننی تئی جوا۔ تئی گلڑی ہلڑ، تئی گلڑی، تئی گلڑی رکاں گلاں، شررنگیا جننی تئی جوا۔ من کمکی بی تو نباں، من کمکی بی تو نباں، من کے تئی ہل، من کے تئی جانا، من کے تئی عاشق نیاں تبزی جنے، شیر و شکر لبزی جنے، سبزی جنے، شیر و شکر لبزی جنے۔ مپتا مکا بدنام منا، مپتا مکا بدنام منا، من کے تئی ہل، من کے تئی جانا، من کے تئی عاشق نیاں تبزی جنے، شیر و شکر لبزی جنے، سبزی جنے، شیر و شکر لبزی جنے، سبزی جنے، سبزی جنے، سبزی جنے، او سبزی جنے۔ باز وش، سبزی جنک، سبزی جنک۔ باز بہترین شکیل، باز بہترین چیزے تو مارا گلے چارونگا گوشداری۔ اور انو ما روگا یک ما بریکیا، انشاءاللہ دیما پدا شمی دیما ساڑی بھائی۔ جی گلے چاروکاں، ما شمارا وشات کنیں۔ یک کسانیں اوشت ءَ پد ما شمے دیما پدا دوبارہ ساڑی بیتیں۔ انوں ما شمارا وشیں وشیں سوت شمارا گوشدارینگ ءَ ایں۔ ہمے ردا برجاہ داریں کہ نی ما پدا رئیں ساجد حیدرانی ءِ نیمگ ءَ کہ وتی وشیں توارا مارا چارے چے مارا گوشدارینی ساجد۔ جی ساجد، تو بارے مارا چے مارا مرچی گوشے مئی گلے چاروکانا؟ استاد، کلے چاروکانی فرمائش ہے کہ یکے کوئی پرانا سوتے بہ بی۔ تو ما استاد ءِ کرا سکگ ءِ واسطہ روگا بیتگوں، استاد ءَ منا وتی دستے گونا لکھتا داتا شاعری، استاد شفیع ءِ شاعری ہے۔ جی ہاں۔ او منی جانی تئی مہربانی۔ گشندہ بھی استاد شفیع ہے، استاد جند گشندہ بھی استاد شفیع ہے۔ جی ہاں۔ تو اے پلے چاروکانا ما ڈیڈیکیٹ کنا۔ اوکے۔ جی گلے چاروکاں، نوں ما رویں ساجد ءِ اے سوت ءِ نیمگ ءَ۔ جی ساجد۔ تئی انتظار ءَ دل منی گارے، بزگے عاشق ہی تئی طلبگارے۔ او منی جانی تئی مہربانی، او منی جانی تئی مہربانی، بدے منا دلبر تو چھلے نشانی، بدے منا دلبر تو چھلے نشانی، او منی جانی تئی مہربانی، او منی جانی تئی مہربانی، بدے منا دلبر تو چھلے نشانی، بدے منا دلبر۔ پر تو چلے نشانی۔ تئی انتظارے دل منی گارے، بزگے عاشق ہی تئی طلبگارے۔ تئی انتظارے دل منی گارے، بزگے عاشق ہی تئی طلبگارے۔ اڑدکے آنی منی زندگانی، او اڑدکے آنی منی زندگانی، بدے منا دلبر تو چلے نشانی، بدے منا دلبر تو چلے نشانی۔ او منی جانی تئی مہربانی، بدے منا دلبر تو چلے نشانی۔ چوں ابر بازا منی دل رازا، نشتگوں بارگ من غزل پتو سازا۔ چوں ابر بازا منی دل رازا، نشتگوں بارگ من غزل پتو سازا۔ ماہ و پیشانی گل کہبانی، ہو ماہ و پیشانی گل کہبانی، بدے منا دلبر تو چلے نشانی، بدے منا دلبر تو چلے نشانی۔ او منی جانی تئی مہربانی، او منی جانی تئی مہربانی، بدے منا دلبر تو چلے نشانی، بدے منا دلبر تو چلے نشانی۔ من ادا گرداں گوں وتی درداں، بیا منی دستا گر بے تو پدرداں۔ من ادا گرداں گوں وتی درداں، بیا منی دستا گر بے تو پدرداں۔ اڑدکے آنی منی زندگانی، اڑدکے آنی منی زندگانی، بدے منا دلبر تو چلے نشانی، بدے منا دلبر تو چلے نشانی۔ او منی جانی تئی مہربانی، او منی جانی تئی مہربانی، بدے منا دلبر تو چلے نشانی، بدے منا دلبر تو چلے نشانی، بدے منا دلبر تو چلے نشانی، بدے منا دلبر تو چلے نشانی۔ باز وش، باز وش، باز زبردست ساجد جان۔ جی گلیں چاروکاں، اے ساجد حیدرانیت ءَ جو وتی وشیں توار ءَ چون لگے شمارا بارے، اے سوت شمارا وش لگت، منی خیال ءَ منا باز وش لگت، چیا کہ اے باز کوہنیں سوتے، استاد شفیع ءِ گوشتگیں سوتے چی۔ انی ما روگ ءَ ایں، مئی مراگش ءِ وہد بھی ہلاس بیتا، نی ما دو مہمانانی منتا گریں اور ساجد، ما شمی باز باز منت وار ایں۔ شکیل تئی بھی باز منت وار ایں، شکیل۔ شما ہم وہد کشت، مارا وتی قیمتی وہد، وتی عید ءِ روچ ما وتی کشتہ دا مئی گونا اتکگے ہمراہ داری کتا۔ ما باز شمی منت وار ایں۔ وش نیوز شمی باز منت وار ایں۔ قابل احترام۔ مہربانی، منت وار۔ گل چاروکانی منا سید نظر ءَ اجازت بدئے۔ بلے آخر ءَ شکیل شمارا یک سوتے دگہ ہم شمی دیما نظر کنتے شمارا۔ منی نیمگا چہ اجازت ءَ، اللہ ءِ میارے۔ عید مراد بات۔ کمار چمی تنک دیم کہ منا بیمار کتا، کہ منا بیمار کتا تئی عشقا، تو بیا منا زہیر کن۔ الے مانا نیلے، الے جانیڑے مانا نیلے، ترگا بندہ مانو سبزے وادیا نندا۔ مانا نیلے، الے جانی کے مانا نیلے، ترگا بندہ مانو سبزے وادیا نندا۔ کہ منی دوستا کتا زاری، شتا نشتا، نشتا و دگہ شاری۔ کہ منی دوستا کتا زاری، کہ شتا نشتا، نشتا و دگہ شاری۔ الے مان لیلے، الے جانی کے مان نیلے، ترگا بندہ مانو سبزے وادیا نند۔ مان لیلے ترگا بندہ مانو سبزے وادیا نندا۔ آمدگ بالی منی دلی مانی، ای دلے آلا، آلا و خدا زانتی۔ آمدگ بالی منی دلی مانی، ای دلے حالا، حالا و خدا زانتی۔ الے مان لیلے، الے لیلی کے مان لیلے، ترگا بندہ مانو سبزے وا لیلے ترگا بنداں، مانو سبوزے وادیا ننداں۔ خدا وت تو بکاں کاری کہ منی دوستا، دوستا و پدا بیاری۔ کہ خدا وت تو بکاں کاری کہ منی دوستا، دوستا و پدا بیاری۔ ہلے مان لیلے، ہلے جانی کہ مان لیلے، ہلے ندراں کہ مان لیلے ترگا بنداں، مانو سبوزے وادیا ننداں، مان لیلے ترگا بنداں، مانو سبوزے وادیا ننداں۔ ما کشاں مرگی سلیمانی، ما کناں عزیز جانا وتی مہمانی۔ ما کشاں مرگی سلیمانی، کناں وتی دوستاں مہمانی۔ او، ما کناں وتی دوستاں مہمانی۔ ما کشاں مرگی سلیمانی، ما کناں سعید جانا وتی ما مہمانی۔ ہلے مان لیلے، ہلے جانی کہ مان لیلے، ہلے ندراں کہ مان لیلے ترگا بنداں، مانو سبوزے وادیا ننداں، مان لیلے ترگا بنداں، مانو سبوزے وادیا ننداں، مانو سبوزے وادیا، مانو سبوزے وادیا مننداں، مننداں۔